واخيرا ابو حيدر استلم الكاسه بس بالمخا. الف الف مبروك حق الشيخ امين زئبق هنا منطقة البيرين تعز، واصحاب صنعاء حق الغرفة الصناعية حصلنا بلا شيء محابط العمل وامراض الفشل الكلوي يلا من جبر خاطرهم وسلام. حق الفقيد. صلى الله وبارك. تستاهل الكاس يا ابو حيدر العولقي، اقسم برب العباد انك تستاهله. فوزك بهذه المكانة يعتبر منطقي لان لك صيت في ارض اليمن شاملة. شقيت والله ما يبخل على من شقي، وكاتب الرزق في الدنيا وهو كافله، ما يعمل الخير الا المؤمن المتقي، وانت ابيض الوجه من خارج ومن داخله، وانت الوفي العفي، انت التقي النقي، تنام جاوع ولا خبز الحرم تاكله، واحنا معك في ميادين العطاء نلتقي، يمضي بنا قودنا يا قايد القافلة. دعمت الايتام من مالك ومالك بقي، وزادك الله فوق ارباحك الهائلة. محبة المغربي في الله والمشرقي باقي شوية وتحتل الدول كاملة.